موزے بہا کنگ۔ لہتے پہ اے خاطر واننت کہ عہدہ اش برسی، ٹوہیں مقامے و منصبے اش برسی، رپت و روپی۔ اسلام مارا اے چیزے نہ گوشی۔ وانے پہ اے خاطری کہ یک بزرگواریں، سرپدی ئیں، باشعوریں انسانے بے، متقی و پرہیزگارے بے، خیر و نفع بخشوکیں انسانے بے۔ بہترین نفعی کہ ما وتی چاگردا دیں، آ شریں اخلاق، علم انت، تربیت انت۔ و ما و شما اے چیزا بزانیں کہ ما و شما ہر یکے وتا وت مربی انت۔ من اکثر اے نقطہ عرض کناں، جمعہ یعنی روچاں ہم برے برے، کہ ہر یک کوہنیں مردمے پہ نوکیناں استادے۔ بغیر، بلے سوادے و تعلیمے نیستی، بلے دیگہ، بلے ہمے ہر جا ورگ و ریچگ و ہر جا زا دیان و روان و نخرہ کنان و روان و بدتمیزی و بے ادبی کنان و روان، اے کستریں کہ ارگندن چہ ہمشی رنگ زورن۔ اے پیما مردم علم حاصل بکن، پہ اے خاطرے کہ شریں مردمے بہ بی، محنت ء جائزین ء میار مکن۔ ہما موزانی ریڑی چہ پرائمری ء دور ء بہ بی یا پی ایچ ڈی ء زمانہ، نہ گناہی، نہ حرامے، نہ خراب۔ بلے اے خاطرے برو پنڈ و مال نزار کہ بلی منی مال باز با، اشی مذمت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن۔ قال النبي صلى الله عليه وسلم: ما يزال الرجل يسأل الناس حتى يأتي يوم القيامة ليس في وجهه مزعة لحم۔